وانا عقد اخ شيخ يشكر ابن عبد الهادي ذكر الشيخ الاسلام صبن ستودنت وانا عقد اخ شيخ ام كركم ام انا مسي ولي وانا زي مس ورق اشاري هو شو سوجا وانا زالي ام سوس ماشي كاي سات اس كده وانا ميتو ام سوس بالو وانا زي حديث كي لخت وانا ام مس تروا حديث سندوسان وانا پارس میں واپس مور ام دائم تم نظر آ تمس گئی تم اکی نظر کیا یاد ہم لکھ پہ ونس مٹاو لکھنس بیس تروا حدیث ہم دس بیس سندن نظر تک تو بوزن بی امی سات ہم لکھ بی تروا حدیث تم بوزن بی امی سات ونا تم شیخن ون ان آشا حاض سبیو لا یکونن له شعن عظیم شعن عظیم اگر اسی زند رود تیل اسی امس عظیم مرتب وول بنی سمجھ بس لیے یہ اوسمت امس لکچار پہ لکچار پہ اوسمت ابن تیمیہ صاحب زبردست قبل ہاں اور ابن تیمیہ صاحب اس نے زہن تہ تنگ تمس یتہ سوال کرہن دی سمجھ مے یتھ مے پورن رات عبارت پتہ کر مے تم پتہ گتگلیو فون اڑین کر مے پتہ یورے فون تم پتہ یعنی اس یوتہ اس نہ گسان کیا پتہ تکبر گسان یتھ اس پران چ کی الفاظ اس تکبر گسان بہرحال نے یمس اللہ تعالی زیادہ علم شکر عطا تمس مے تمس مس کیا شون تواضع اس کیا گسان اس پتہ روب کرانے کو ساتھ گس مے تل کان کر مے تم فون کیا کر تمس چرا روب کرا کو ساتھ شرار دسا مان یکچ یکچ علم چ علمش نشین علم سر کیا شو ایک انسان سمان تواضع یعنی مے تو رات پر سر نہیں فون میں نہیں شیخ الاسلام نے تیمیا تو اس کا ژھٹ نفر تو اور اس کرام لوکان کرانی ہے وہ بہرحال نہیں اگر طرح فکر ہے